اچھا تے بھائی جان، ہک اٹ آئی پئی ہے، اے ݙٹھے وے۔ اے کتنے دی ݙیسی جی؟ 1400 دی۔ 1400 روپے دی سپرنگ تے کلی۔ لیا۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے جی؟ ٹھیک ٹھاک، خیر خیریت؟ بھائی جان، نویں ویڈیو گھن کے حاضر تھئے ہیں، ویڈیو مکمل ݙیکھݨی ہے۔ سامان گھنݨ ڳیا ودے استاد، سامان گھن کے آندے تے فٹ کروینے، گݙی دا کم کروینے، نال راہوݨے، ویڈیو پوری ݙیکھݨی ہے، کیا کیا کم کراوݨے، کیا حساب کتاب ہے، ایں چکر کوئی شے بچا نہ بچا، مکمل تفصیل ایں ویڈیو دے وچ بھائی جان۔ اچھا تے بھائی جان، ہک اٹ آئی پئی ہے، اے ݙٹھے وے۔ اے کتنے دی ݙیسی جی؟ 1400 دی۔ 1400 روپے دی سپرنگ تے کلی۔ لیا۔ جی، جی۔ جی، جی۔ بس میں تاں اپݨی گݙی دا کم کرویندا پیاں۔ اے اٹ ݙٹھی 1400 روپے دی ہے۔ ہاں بھئی، اتلی اٹ ہے۔ چلو، اتلی تلویں اٹاں ݙوہیں نویاں پا چھوڑ۔ اے بھائی جان، چھت ربڑ گھنݨ ڳئے، شہزاد تے کراس گھنݨ ڳئے تے اے اٹاں شٹاں پیندے پن ݙیہدے ہیں والیں کوں۔ اللہ خیر کریسی۔ بھائی جان، ہک بندہ دوست ہے ساݙا، چیچہ وطنی سائیڈ توں آئے ہن، ساکوں ملݨ اے آ ڳئے۔ انہاں دی انتظار کریندے کھڑے ہاسے۔ وعلیکم السلام۔ دل ٹھر ڳئے۔ جناب، کیا حال ہے جی؟ خیریت، ٹھیک ٹھاک؟ شکر اللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بڑا رب دا شکر۔ چلو جی، آؤ۔ ماشاءاللہ جی۔ انہاں دی انتظار ہئی بھائی جان، اے آ ڳئے ہن، ہݨ انہاں نال حال حویلا کرینے تے تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ اے جی صفائی کریندا پئے امجد۔ ہاں ݙاݙا۔ بس سر، تاولا گھنݨ ڳیا ودے۔ اچھا، کراس پا ݙتے؟ کراس جاپانی پا۔ کیڑھا کراس خراب آ؟ ایہ سینٹر آ۔ ایہو آ۔ چلو۔ بھائی جان، کیا حال ہے؟ اب سپیئر پارٹ والا دے بھی کوئی غیر تو ملو۔ سامان لایا ہے، کوئی ہونی لایا ہے۔ جیڑھا گھن ہے، وے ݙینے ہیں وہ۔ اچھا، تاں بھائی جان، اے ساݙے دوست ہن چیچہ وطنی۔ جی۔ خاص چیچہ وطنی توں۔ اے کسوال۔ کسوال وچ بھائی جان آئے نے، بھائی جان ہوریں گݙی گھنݨا چاہندے۔ بھائی جان، کیا ناں ہے اپݨا؟ حاجی انوار الحق۔ حاجی انوار الحق۔ اے بھائی جان گݙی گھنݨا چاہندے، ٹرک 7D، تے مشورہ کرݨ آئے ہن۔ انشاءاللہ کوئی نہ کوئی اللہ تعالیٰ انہاں کوں اچھی گݙی ضرور ݙیسی، انشاءاللہ۔ اور اللہ تعالیٰ انہاں کوں انہاں دے مقصد دے وچ کامیابی کریسی انشاءاللہ۔ اور بھائی جان، کوئی ساݙے وسا؟ بڑا اللہ احسان، بس تسی دعاواں یاد رکھو، ساݙی دعا ہے کہ تسی اللہ تعالیٰ تہانوں ہر قسم دی پریشانی توں بچاوے، تہانوں تندرستی ݙیوے۔ آمین۔ طبیعت تھوڑی خراب رہی ہے، اسی دعا کردے رہے۔ بس دعا کیتی کرو۔ اللہ نے تہانوں صحت تندرستی ݙتی ہے ماشاءاللہ۔ اے بھائی جان، تعاون کر رہے ہیں، اچھا نیک مشورہ دے رہے ہیں۔ کسوال ݙسے نا؟ جی، کسوال۔ کسوال وچ سپیشل مشورہ کرݨ اور ملݨ آئے نے، انہاں دیاں محبتاں ہن جناب، اور اساں انہاں کوں اچھی رائے ݙتی ہے۔ بالکل۔ اور امید کرینا ساݙی رائے انہاں کوں پسند آئی ہوسی۔ بالکل۔ اڳاں وی کوئی بھائی جان ہوریں تعاون آکھسو تے جناب اساں تابعدار ٻیٹھے ہیں، کوئی مسئلہ ہے تے نہیں، ملتان تہاݙے اپݨے گھر ہن۔ بڑی مہربانی یار۔ اچھا تاں بھائی جان، ٹرائی ماری سے، کلچ سیٹ کوئی نہیں، اٹاں مٹاں پاتے نے تے کلچ کھلدے۔ کلچ کھول کے تے وت ݙیکھݨا پوسی کوں کیا ہے، تے کیبلاں وی سیٹ کوئی نہیں۔ چلو ݙیہدے ہیں، اللہ وارث ہے۔ مستری آکھیوں میں کہ کلچ ایندا لہا تلے۔ ہاں ݙاݙا، ٹھیک ہے؟ اتھاں ہی۔ اچھا بھائی جان، الیکٹریشن آیا ٻیٹھے، کوئی اندر چارجر، موبائل چارج نہیں تھیندا، کوئی بتیاں شتیاں خراب تھیاں ودن، او سیٹ کریندا پئے۔ تے اوں توں بعد ول کلچ لہینے، گیئر کھلینے، تلے لہا کے تے ول اینکوں ݙیہدے ہیں۔ اچھا تاں بھائی جان، اے کیبل ݙٹھی وے؟ اے جناب کیبل ہے کہ اے گھن، اے کراچی نہ تروڑیے، گیئر والی کیبل ہے۔ ٻئی گھن کے پاتی نے، اوندے نال گیئر ہی نہیں لڳدے۔ کلچ تاں چلو جیڑھا کجھ ہے، او تاں سیٹ تھی ویسی۔ باقی او کیبل وݙی ہے، وݙی ہے نا؟ او کیبل وݙی ہے جیڑھی نہ پاتی ہے، گیئر نہیں لڳدے۔ ہیں کیبل دے وچ تار پوینے، ایہا کیبل چلسی ڄول۔ ایݙو ڄول۔ تار ایندے نویں پوا ݙینے، کیبل چلسی ایہا، ٹھیک ہے؟ ہاں۔ او تہاکوں نہ کہیں ٻئی گݙی دی ݙتی ہے کیبل۔ جی، جی۔ اچھا تاں بھائی جان، اے ݙٹھے وے سارا اتھاں کیبلاں دا کم ہے۔ اے کیبلاں ٹنگیاں کھڑین ساریاں اڳوں پچھوں۔ اے جناب کیبلاں بݨیندے نے تے اے میں ݙتی ہے کیبل انہاں کوں، اے پئی ہے بھئی اے تار پا کے ݙیسن استاد ہوریں۔ تار ایندے وچ ٻئی پاچ ویسی، کیبل ٹھیک ہے۔ اڳے ایف بی جݙاں بݨوائی ہئی تے کیبلاں اتھاؤں بݨوایاں ہن۔ اچھا تاں بھائی جان، ٹائر ہک پنچر پچھوں ٹنگیا ودا ہا، اینکوں پنچر لوینے، شہزاد اینکوں گھن ڄل ٹائراں والے کول۔ اے ویندڑ پنچر تھئے، ول انہاں پچھوں ٹنگے، بݨوایا کائنی نے، ہݨ اینکوں بݨوا کے ݙیہدے ہیں کیوں پنچر تھئے تے کیا تھئیس۔ اتھے سٹ اس پچھوں۔ بلال، اے کھلواویں نا ٹائر پنچر، اینکوں کیا ہے، چیک کراں۔ ٻیا کیا حال ہے، خیریت ہے؟ ٹھیک، چلو نکے کوں آکھ کھولے۔ کھولے ٹائر کھول۔ ایݙے ویڈیو بݨوا ٹائر والے۔ پٹکا لا رہا ہے۔ اچھا تاں بھائی جان، ٹائر آ ڳئے بݨ کے، ایندے وچ ٹیوب اپݨی بݨ ڳئی ہے ساݙی تے لنگوٹی نویں پاتی ہے بھائی۔ کیبل بݨ کے آ ڳئی ہے، کیبل ݙکھاویں نا۔ اے کیبل ہے جناب، اے وی بݨوائی ہے، پہلے جیڑھی ترٹی ہئی، او بݨوائی ہے، اینکوں فٹ کرویساں۔ تے اڄݨ مستری ٹائم کائنی ݙتا کلچ کھولݨ دا، بس کلچ رہ ڳئے، اونکوں کھول تے فٹنگ کر کے تے وت گݙی اوکے۔ تے او اسٹپنی چاڑھ۔ اچھا تاں بھائی جان، اڄ اے کلچ کھول ݙتے نے، کل تاں مستریاں کوں بالکل ٹائم ہی نہیں ملیا، رش ہئی کم دا۔ تے اڄ اے کلچ کھولے نے، ہݨ ݙیہدے ہیں کیا کیا پچدے۔ اے سامان سارا ٻاہر آیا پئے، شافٹ ہے، اے گیئر آیا پئے تلے۔ اے کلچ سیٹ ہے۔ اچھا، اللہ وارث ہے۔ اچھا تاں بھائی جان، جیویں کہ تساں ݙٹھے، اڄ تریجھی ݙینہوار ہے، میکوں اتھائیں میں گݙی دا کم کرویندا پیاں۔ ݙو ݙینہہ دا مستری وی ٹائم نہیں ݙتا۔ اڄ کلچ شلچ کھلا پئے، کل ٹائر ہی بݨائے، کیبل بݨوائے، کراس the کم کرائے، چھت ربڑ دا کم کرائے، چھوٹے موٹے کم اڄ مک ویسن۔ اتھوں ول گݙی میں جیلے کڈھیساں، لیٹ تھی ویساں۔ ڈیزل بھرویساں، ڈیزل بھرا کے آساں، بل حساب کتاب کریساں مستری نال، حساب کتاب کر کے جو وی مسئلہ ہے ہوسی، خرچہ تے بنام تھئی ہے، آمدن آئی ہے، نہیں آئی، چکر دا جو وی حساب کتاب ہے، انشاءاللہ او آوݨ والی ویڈیو دے وچ گھن کے حاضر تھیسوں۔ کیونکہ کل تے اڄ ݙو ݙینہہ تھی ڳئے، میں ویڈیو بݨیندا وداں، نہ گݙی مکمل تھئی ہے، نہ ویڈیو مکمل تھئی ہے۔ تے میں کہ اڄ ویڈیو دا اینڈ کر کے دوستاں کوں ݙسوں کہ کل والی ویڈیو دے وچ نا اساں مکمل تفصیل گھن کے آسوں کہ اساں کیا ایندے تے پیسے لین، کیا حساب کتاب بݨے، کیا نہیں بݨیا، ڈرائیوراں دے بارے، اپݨے بارے مکمل تفصیل ہوسی انشاءاللہ آوݨ والی ویڈیو دے وچ۔ ہݨ تساں ساکوں اجازت ݙیسو، زندگی رہی تاں ول ملسوں۔ اللہ حافظ۔